دهانه یعنی که دهانی همی دره ای بالا همی دره همی دهانه گفته دهان همی دره سر شده اگه دهانه همی نامدار جایی که شمالداره به حد قشلاقی همی بود دهه یاخسوچیانش جای شمالداری است که انا که حساب کردن همی جماعت بر اومدن درازترین عمر همی دهانه بالا دم دیده دستیان همی پیران که اینا اوزی کمپیری داریم که 109 ساله نمون سفیدوی 90 100 ساله داریم دیگه جوده این خیلی دراز عمر کمه دهانه بالا حساب هم شمالش باشه که هوای تازه از حضرت امام میام شمال دائما می هوا صاف باشه اگر شمالش سخته شمال تازه از این حساب دراز عمر میگن اینجا بسیارتره در جماعت ما خود در قشتاق کلان نگذارد قشتاق کنه دیگه ایرا میدونیم که همی کنه ترین قشتاق همی دیگه و طرف راستی که ما قدر پرا نمیدونیم باد هواش به درجه هسته که در مسئله کرپشه گفتنی وجود نداره اینجا ولی شماله کرپشه را هم سر کرده میبره که این وجوده دیگه نمیبینید کرپشه دیگه این پیشتر ما بودیم تعدادش هم میرفتیم زنان پرد همی کرپشه میخورد خود کرپشه که خیلی کمه لیکن این دهنه تمام کرپشه وجود نداره این چنار تاریخی دور دراز داره چنار سالهای 63 یک روسی تری سال خورده آمده بود یک چند ساعت گردی همی کار کرد میتر کرد و چین کرد و وای کرد این کرد خب چور اثرش دیگه گفت تاریخ داره که با این 50 60 سال دیگه میشه هم 450 سال عمر دارد همی چناری ما چناری کلانترین در منطقه بود 3 سال پیش یک شمال گرداب یک گیرباد آمد و ای مابینش چپش کرد آلتون یک کلام بسیار بلند بود بسیار چناری بزی بود وطن بگیم دوی مادری ما حساب میخوره همی وطن نباشه اگر که همه دیگه آدم ها را نمیدونم در همینجا کلم شدم وقتش همی چکن نمیفرم همی دهنمون یکون سپرم میوگی اینجا بسیارتر انارای انگورای اولی هم حاضرین انگورای که دیدم کمتر گرفتگیان همه خونه ما در چالا به در خونه ده حاضر خشش اینم خری خشکای به درجه گرفته است که حساب نداره دیگه نمیدونم ای برگیده حاضر خشش بسوره خشش پا گذام خجم قریب اینم خریش دیگه همه میوه سیوان میشه همه نمون میوه میشه اینجا مثلا این بود هواشه تازه شده که همش شروع سویه هم کمودی نداره در دانه همه میوه ها میشوه میوه خوب داره دانه انار داره با انار نام گفته که بخش دانه خب حدید این توتی دانه را بگو شیرین ترین توت در دانه هسته میوه نغز داره خیرمو میشوه تمام این میوه میشوه میره پودا سر جمع شه همه سر میره برای پودا دو پودا دو جای دو پودا جمع کنی یا تا اینا میروزه یا تا بلوتر
بعد گذار تقسیم شده گیای خدا گذار اینجا پایین اینجا جمع میشه خدا گذار بالاتر جمع میشه میره بازو قریب افتاد فرزند خدا رو میگیرم دارم بازو ساعت ساعت‌های ممکن 6 برای 6 و 7 میرم با بگای قریب افتاد فرزندم یگو خونه نیست که در خونه جلو چشیر مسکن نباشه همش ده هست خدا اشکال در مملکت تنج امونی سرها سرشتگی خدا عید با تنج امونی سرها سرشتگی پریگردونه همه شرایطشون هست محایایم مردک شیرش میفوره دوگوش میفوره مسکش میفوره خود خونه در میمون وقتا جلو یورنه خونه همسایه را میاره میمون تا میگذارونی میره حالا که در همه خونه یوک میشه گوجوشی خودش یک مشقه یعنی گوجوشی که میجوشی یک مشق ولی حیفی نه مثل خوی کردن بس پوده بردن ای پوده گرفتن بگای میشه با سری پوده میبرویم گوورا و گوساله بزای بیچه های گوسپند همه میاره و جمع کنیم و خونه را میوریم اگر که نرایدم بش میره و یک طرف دیگه فقط خیلی کار میکنی خیلی میجنبینه میشه که آدم در دیه زندگی کنه باید که هم خیلی چیزا را کار ببره که با شهر خروک شهر تامین کنه اینا موضوع اگرود میکنیم ای اگرود همون میبرن میفروشن زیادتش زیلین هم چیزا را ما یک گروه همی زنهای همی همسایه جمع میشیم و همدیگر مصلحت میکنیم که شیرپیوچی کنیم بعد دیگه شیرپیوچی نه 10 روز ما میگیریم خونم ده شیر میورن با 10 روز دیگه اپای ستوره میگیره همی 10 روزه که من همی را چی میکنم خونم ده قبول میکنیم شیر را با هم خیلی با چو میگیم که همی خسی همی انار شیرپیوچی میکنیم و همو پخ میکنیم پخ را جمع میکنیم بعد 10 روز باید جمعه شینیم هم مایو را جمع میکنیم هم پیخورا بعد با آب خطی جمع میکنیم که چند قشیر شده اگر خونه ما 2 سطل یا 3 سطل شیر شده باشه ما همون 3 سطل شیر رو با خونه او میبرم همتری جمع میکنیم 10 روز 10 روز سطل مسکه میگیریم یک سطل با میبریم آب میکنیم برای ذخیره کردنی زمستون در زمستون با خوراک‌های ملی قروتاب میکنیم دوغ روغن میکنیم شکر رو بر روغن میکنیم هم خیلی چی میکنیم ما در تابستان دوغ جمع کرده در خلطه ها میریزیم بعد سخت کشید قروت که سخت شد بعد قروتی هم خیلی قروت میکنیم قاق کرده با زمستان با جا میکنیم که زمستان فرزند ها میاین مهمان میآید قروتاب میکنیم دهده باید که قروتمون با ارستر یکی باشه قروتاب میکنیم فیرود میکنیم همین قروتاب هم نزدی همین خلق موده یک انای توجیکی هست که قروتاب میتیم دهده ما با اهل همسایه ها شیرپیوچی میکنیم شیری ما که کم هسته 4-5 آدم شیرپیوچی میکنیم 10 روز همین شیره خونه یا دیگر دا میاریم جمع میکنیم شیر میگیریم بر نوبت که این خیلی کارهای دهات بسیار وزمین که هسته کار صحرا دارن علف دروی هست فکر ذخیره زمستان که هسته 10 روز من میگیرم همون وزمینی همین شیری همون همسایه ها میارن من میگیرم جمع میکنم ذخیره خدمه میکنم و با ما که بود کردم میگم همسایه نوبت شما شید با او همسایه که همین کارا که بود کرد 10 روز که بود کرد فکر قروت شه فکر دوغ شه فکر روغن شه با همسایه دیگر ده با همسایه هر همی 4 کس که باشیم میگه معمولی مسئله یک قروت کنی چخیل شید برکت کردیم سال میگه ها شید با ایسر گردم با میگیریم نه که قروتا با اهل دیه را خبر میکنیم خش تبا را خبر میکنیم
خش تبار میان خی داو فوتیا میکنم و که با سال ماه دیگه برسیم با هم خیلی با همین کارمونه دوام بتیم هم همی جمع میشیم سحری بر وقت ما دوغه میکشیم تو زنها آب شیر آوردن وقتی که شیر بیارن و شیر در دیگ میریزیم میپزیم بعد هر کومی همراه بچه نیامو چیش دوغش میته میگیرم میروه با خونش تا او همنی ذخیره میکنم امی قروزه که با ما شیر میاره با ما را ای دوغ تعمین میکنم تو زمستونه میشه و اگه 1000 دانه میگیریم ده 700 شمی دهه یمی یک 100 نفره میرسونه 7000 دانه میگیریم 700 دانه شمی یک نیم سطل روغن قطی ما امی 100 آدمه میرسونیم 100 آدمه با اگر موندگی شه با اهل فرزندو مهمون میویا که فلان آدم همی خیلی اوده همی اوقات تاجیکی ملی میبرویا ما همورا خونه مومای خیرمو قروتاوخری میریم گفتم ما فکر میکنیم که در ایزا نمونیم اگر نه بزرگ هست روغن هست قروت هست دوغ چکه هست نه که با محصول دستی زنهای دهاتی بود دیگه زنهای جوان نمیفهمند اگر گپی کلانی بد بزنیم قبه بد خیلی خوردن میگن همی مهمون اومد ما ای اودش میبرویم همی یا توش کبریو نمیدونن تو نیشنی سره انا مهمونی مو که به خونه مو که ما اومد ما همی اوقات تاجیکی ملیمون قروتو است شیر روغن دوغ روغن قروتو همیورا ما میزگرونیم اگر همیورا که نکنیم کوچی فطیر مسکه امو مهمون اومد میگه که نخو ما در دهاتومیم اوقات تاجیکی ملی نیست ما همیورا به همی جوانوی نو نشون میتیم اگر نشون ندادیم همی گویو که ای بین میروه بین میروه در خونه همه همی قشلوقی ما کمشده یک گو هست دو گو هست گوسپند دارن خیلی ای بزرگ رفتن ما ای بزرگ خیلی دورتریم 1 کیلومتر یا مهمون که اومد ما گوش نمیخریم میگیریم ایمون چوربای خودمون میکشیم با اهل اویله اخنامون مهمون اومده اخرسندی را میبریم که همون مهمون اومده ده ما همون گوسپنده بزه زفت کنیم با هم فرزندو میخرن ما بزرگ نگر نمیکنیم دورتریم ای بزرگ ای خودمون هست محصول دست شیر دو گوشت میشه وقتی که یک جویا کدی برکتش دیگه ای با زم میشوه امی مسکه و چی میکنه خیلی که امی هنرهای امی مردمی را باید که ما احیا کنیم این حوزی امی خونه امی اپای خیرموده حوزی پیوچیه این اکوزی امی دوغه حوزی امی دوغه با تقسیم میکنیم امو آدمایی که اومده بوی قری میریزیم در امو جوگای آوردگیش میبره با در خونش و برای کودکش خیلی دوغ میکنه چکه میکنه اگر زیادتی کرد خرود میکنه خیلی با زمستونش ذخیره میکنه با تا نوبتش رسیدنه زحمت زیاد طلب میکنه این اگر که دوغ میاره شیر میپزی و موینی میکنی جیرگون میکنی ای جیرگون دوغ تیار میشه ای دوغ مسکه با دوغی تیار شدگی را میریزیم در خلطو چکه میشه و چکه را قرود میکنیم نه نگه که چند چی میکرده انا کوزی نگه که مسکه ما تیار شده کوزی ما مسکه را میورداریم بعد او تیار کشیده با آب میشویم چکه میکنیم نمک میکنیم در ستیلو که خلدل نگده میمونیم هم یک ستیل که شود بعد میگیریم او میکنیم این حوزی مسکه ما تیار شد ولی با کمتر علف قوق شوه برسه کو انا بعد روغنو که زیاد میشوه خوزی اگه علف که سوزه شیر زیاد میشه و روغنو که پسته وقتی که علف برسه و کم کم چی شوه قوق شوه
ана оинда равғаноки ба зиёд мешавад ами маскаака бо бисёртар мегирем ҳозир шир зиёдтао равғаноки паста мо ира ҳамни чӣ кардагием дарк кардагием ки вақте ки алаф савзая нарасидай равғаноки пастай ами маскаи мо кам мегирем ана кози нигаҳ ки ҳамун шидестай яка алаф хча чӣ кардистай расидестай равғаноки зиёд мешавад ана замистон боша агар мо авқото консентрат метем кунҷора метем мисол камикорма метем бо ҳамудани равғаноки зиёд мешавад барое ки гов хӯрокиш соза агар хӯрок нағз боша ҳамун равғаноки зиёд мешавад не ки хӯрокиш соз набоша равғаноки наметад мо ҳирани дарк кардагием таҷрибаи корӣ монда дидагием ана ки нигаҳ ки анамиқа фарқ дора ки аму говои ҳозирина чӣ мекунанд уво равғанокишон бисёре не ки уво дар тали тепао намераванд уво рафта наметонанд ва ҷои махсус боша ки авқот бики мисол таъмин кунӣ ане гови маҳаллӣ хубе ки ҳамаи ҷо да мерава тали тепа да мерава санглох да мерава ҳамаи ҷо да мерава ҳамиқа хубии байни гови маҳалливу гови зотӣ ҳамин хеле ки гови зотира дар берун парвариш карда наметонӣ дар кӯҳҳо рафта наметона барои вазнини бадай ана гови маҳаллӣ ҳамаи ҷо да мерава شکرانه کنم که تاجیکستان دارم یک ملک آزاد گل شکوفان دارم شکرانه کنم که تاجیکستان دارم یک ملک آزاد گل شکوفان دارم شکرانه کنم شکرانه کنم راهبری دانا دارم شکرانه کنم که تاجیکستان دارم حشر دستجمونه در دهه جماعت دیوتی دهانه حشر دستجمونه هم خیلی انانه بین خلق مودا که 2 روز 3 روز با یک برادر را دراو میکنیم با همه کسات 3 روز با یک برادر دیگر را دراو میکنیم با طریق حشر کار سابق میکنیم یعنی که یک دیگر را یاردم میتیم هم خیلی انانه شده که با طریق حشر هر سال گندم را دراو میکنیم این گندم را دراو میکنیم 4-5 روز مثل قوق شد خشک شد بعد تراکتور میاریم کمباین میاریم گندم را میخرونیم تازه کده بعد با خونه میبریم برای استیوب تیار کردن برای اردی گندمی کردن اردی استیوبی کردن کم ترک زحمت نکشیم یکی راحت چه میبینیم بعد نانی بامزه نانی دهخانی نانی استیوبی به نهایت نانی بامزه است حاصل بهترین حاصل به درجه اولیش بهاری بارونگری اومد سرنم اومد یگان دهخان این سال حاصلش ناراضی نیست همه راضی است حاصل خوب شد یگان زمین آدم فریب نمیکنه کمتر مهنت حلال میکنی برکت هست حاصل هست با همین گندمی دراو کردگیمون تخمی میگیریم 2-3 قوبچه به سال دیگره با 40-50 قوبچه‌ش با 2 سال دیگره میخریم با درکاش هم میفروشیم با زندگیمون را نقض پیش میبریم اگر اجازت باشه برای همین دراوگرا و برای شما مهمونا یک منداغ میخونیم گندم لاله میانی گندم لاله عاشق شدم به دختری قینقاله ای دختری قینقاله با ما دل داره
کاشانی سیاه زبانی بلبل داره یه دختری کولابی میارد باشم تا گندمی سبز مغم خورد باشم تا گندمی سبز در اوگرد بسیاری ای تاجیک بچه هستم در زبندت باشم ای الله یار من داغم هی همه آسیابی که ما در همه جا حضور داریم ما همه را با وقتی که ما آمده در همه جا که آمده وقت گندم میریزیم رفته آب میبندیم مثلا همه را وقتی که سنگ چرخ زدن میگیرد ما همه را با چی خودش همه جا رگورو که تغری میکنیم که همه ارد خیلی که مثال برای میده کنش سنگ که چرخ زد اینجا میسنجیم که چخل ارد کده سیم اصوب ما میبینیم که ارد ملایم شروع باشن میفهمیم که همه ارد خود دوی سنگ ریختنش خیلی طرز ملایم میشه همه طرف هم میسنجیم که مثلا همه موافق تابی ما بیاد برای همین این اصوب دیخونی اساسی برای فطیر خمیرهایی که ما حاضر مادرهای ما میپختن مثال خیلی میشه که بود فطیرها برای مثال مثلا یک معرکه و همه خیلی این نونش بسیار خوب میآید این اصوب دیخونی را برای حاضره را بگیریم مثلا کسل هایی که حاضر پیدا شده قند مثلا این طریق کسل ها همه استفاده میبرند که همه ضررناک برای آدمیزاد ضرر نکند ای چند ماه که سالهای درست همه جا کار میکنیم ای سالی که ما مثال همه مثال پیش ای هم زادای پیش ای ما مایده بدیم یا صبح میمدیم مثال اما که ما آسیاب داد در دهنه ما باین مثال خطیون میرفتیم با خیلی با دایی تایان آمدیم ما وقتی که در اینجا یک بابای دولت میفتن اینجا آسیابون بود با همشهری اتای ما بود مثال ما اینجا گندم بار کده میوردیم همه آسیاب در ارد کده میبردیم مثال آمدیم همه آسیاب ما هم کده همه را در کار در آوردیم سوز کردیم با غله و دانه را خلق مثال کد برای زندگی ما خیلی همه جا کار کردیم سالا مثال چند سالا می اومدیم اینجا میتودیم با خطیب برادران نوبتکی مثال یک هفته ما مثال یا تا برادر دیگر مثال همه خیلی ما با خلق خدمت کردیم خیلی ارد کرده تا حاضر نه حاضر کار کرده رفتیم با خطیب برادران با تا حاضر هم کار کردیم با بالا دامنا آسیاب داریم خیلی اکوجا آوش نیست حاضر اگر نمیشه آسیاب ماه مثال اینجا خیلی آب کانال یخسو که میاد اینجا ای قدی دانه میاد آب نبستن تو سیل گفته سیل پل میشه اول نبستن آسیاب خوبه ما دیگه تا همه وقتا این همه آسیاب را کار فهمیدیم با چندین مثال جودا خطیب پدرمون رفته آسیاب را ساز کردیم از اون جمله اینا دلتپه ده مثال تا دهنه بالا ده آسیاب اینا ساز کردیم اونجا هم دو آسیاب همین دهنه ده سه تا آسیاب کونه بود ایجاب ده اینا دهنه مباینه خیلی او هست اولی او مباینه شکای مونه ایجامون نو کردیم دیگه با دهنه بالا ده اونجا هم یک تا نو بابا قیام میکنم اونجا کردیم اونجا هم یک ست آسیاب کونگی بود ما مثال سه تا دیگه اینا همینجا با نو کردیم ما این خمیر چپوتیه خمیر ما خیلی دیم گووم نهای کدیم اومدیم خمیر ما رسیده
این روز شکستیم و همین چپوتی بندی را ای کلونو ای بیبی و ای موما و ای کلون ترو یاد گرفتگیم ای خشتومن. ما یک همسایگی در یک کمپیر داشتیم اومای دولت بی میگفتن امی خمیر فطیر ده زور بود به حد زور بود خمیر میکرد مرا پیرود میکرد بیو میگو بچه‌م بیو خمیر بخیلیم روست کنیم ما گویا شاگردی عمویم بخدا ما امی خمیر می در بالای سر ما میسود خمیر میکیم روست میکیم یگو معرکه ده چپوتی میپختیم. ما ای وقت خیلی در فیرما گو میجوشتیم از بس که خیلی یوش بدیم نون او وقتی نمیتونستیم شو کردیم اومدیم همسایگی خدمانده خشتومن داشتم خشتومن منی نشان میداد خشتومنی من زنه که همه طرفه بود نون او در کیبونوگاری قشلوق در این حوض خشتومن من 108 ساله شدگی اما هم نشان میداد خیلی ما همسایه این که ما بسیاری میشیم خمیر چپوتی میخیلیم این اپای سنگیمو این جمولبی خیرمو انا ایدیمو همه کسای نزفنون بی بعد چپوتی که بندیم یکو معرکه کشوه روست میکنیم همه کسا نون میبندیم معرکه مونه با میز گرونیم دلده میکردن شربین میکردن اوش میکردن کریمه چیده میکردن میخورن کلچه میکردن میپختم بعد ایو با باستره کلونتر شدیم رفته چه داشتم با هم رفته چه میکردم میپختم بعد خودم پختم یاد گرفتم بود دوری که ما رو آوردن پیواز داشت کاری صفحه حسن میخیزی 7-8 دادم شدگی هست شیر رو در پیششون پیواز میداد که شیرپزی و دگونگری رای بود نمیکرد هر روز کارشون همی بود خیلی بخواد بدو خود کمپیر چی بدو خودش بی حد عذاب کشی در عذابی اول از اون که با خیلی بازی روی راحت یک اخذ و چند کی میره و در رای دور کار میکنه و در گرمی چی میکنه یک خد بخم نمیستی 4 زنه که یک پیوستی که شیروم نجمع میکنیم میاریم همینجا دو مسکم نکی جمع کردیم بعد در دوام یمو باید بخونه یک تا دیگه مون برای این بخونه پس سنگیمون باید پیوستی کاری که برای بعد نمی چپوتی میکنیم یک جا میشینیم فکر مسکم میکنیم بعد میخریم این موچ اوقاتهای ملی تاجیکیه این آدمای گریب میشن یا مزهش میگریزه این موچ فایده داره اشتیاق میاره امی قدیم کمپیرکو همه در امی اوقات نغز میبینن اون موچه اوقات سبکای برای اشتیاق ایرا اردی آسیابی را اردی گندمی را اینا میمول او میریزی میمولی قطعی نمک تیار میکنی و این علفات تیار میکنی بعد در دیگ دختر میگیری برگی لبلبو داره روشک داره گشنی چوکروب داره اینا چی علفی همی طبیعی باشه میدوزه میشینه شنکای روشکای چیزی که باشه میدوزیم با بلزه تر میویم اوخ میخرنه و باز آدمایش بریونکی را نغز میبینن تا چیزایی چی را نغز نمیبینن کویوشو فقط چیزی بریونی باشه میگه اینا او جوشیده است او نمک میدوزیم میجوشونیم علفمون که تیار شید انا این چی را گرمونه دختن میگیریم اینا به جوشکی کلوله نزنه اون چی ما تیار شید اینا میبرداریمش دوغ بیار دویم خوراک ملی که ما در امی دیگدان کرده استیم خوراک ملی تاجیکی می باشه کوچی نام دارن ما زنهای دیهاتی دهنه ما یگان مهمان آمد امی کوچی ملی را ما تیار میکنیم مثال حالتی که
میشوند نوسوی ما قزلچه میبرورن ما همی کچی پیش اکا اوقاتی پیش چی همی بدای ما تیار میکنیم همی را با 3-4 زن فیراد میکنیم با همروی همون زنو همی کچی را میبرداریم میخریم وازی در دونی کچی اول ما او دوختیم نمک دوختیم جوش اومد او اینا بعد از این ما ارده همراه کده اینا بعد ارده میدوزیم اینا ما میکنیم که همون خمیر ما حل شده رشید بعد از اون ما پریز میتیم کم کمک 7 بار اوی جوش اومده انا اینا می خیل میریزیم جوش داره انا ای جوشیدن میگیره بعد جوشید با پریز میتیم پریز اوی نمک دوره اوی خالی بوده ایش اردی هم خونی که در اسیوبا میکنیم بر مزه میویه اردی مگزینی مقصد با کم تا چستره ای بر مزه میویه اینا پریز میتیم اوش کریختیم جوشیدن میگیره بعد که این خجوشید و زمین را ارالش کرده اینا به همی طرز قطعی ما ارالش میکنیم باید که همی بجوشه به اون درجه بجوشه که مقصد خمیر نباشه میجوشه میپزه ای وقت بیبیه و چوی ما همی اوقات استفاده میبردن به مهمون قدردانه همی اوقات همی کردن نمی خیل در طبق میبرداریم بود که کردیم بعد مسکره در بلوش این خوراک ما تیار اشتیای تام طبق تراشی را ما از هم پدرمون خودش مستا بودن وقتی همون سال برق نبود سنی همون یخسو میگن همونجا زندگی میکردن همین دستگاه آب قطعی تیار کرده بودن خودشون بابامون میتراشید همون بابون اومدگی همین کسب همین خیلی بودیستیم با حوزی خیلی برق هست خیلی وزی با واسطه برق وزی خیلی با آسان‌تر هم خیلی کاره و پیش ما میراث و پیش بردیستیم ما طبق رو اساسی از درختای چینار چهار مغز بسیارتر خیلی خوب میآید چنار درختای توت هم میشود بید با سفیدار همین درختو ما همین چیزا تیار میکنیم در تجربه کاری 25 ساله ما همین کسب رو مثال و پیش برده استیم مثال همین طبق رو وقتی تراشیدیم بسیار نازک است این رو در همین با تریش میتراشیم اول میاریم هم درخت همو بریده مثال میاریم میکفونیم همچنین معمول تاریش همین چیزا ما کارکرچه سر میکنیم مثال با تیشو میتروشیم بعد اون در آب همیره تر میکنیم در آب تر میکنیم که هم بیسته آب بکشه هم چو طریق تسمه میگن طریق شوخچه بگیره بعد اون هم رو بعد در دستگاه
ما همین کج کرده باید بتراشیم. وقتی که تراشیدیم با همون را تای همین اپیلکای خودش نمیمونیم تو یک چند دقیقه همون بچه خودش توری خودش خشک شوه قاق شوه بعد از این به استفاده داده میشه مردم ده. либос ва либоспӯшӣ яке аз рукнҳои давлату давлатдорӣ мебошад ва муаррифкунандаи ҳар як минтақа ва ноҳия мебошад. тоҷикон ва тоҷикистониён аз қадимулайём бо либос бо чакани худ бо атласи худ дар ҷаҳон машҳур буд ва бо ҳамин либосҳои худ тоҷиконро аз қадимулайём мешиносанд. чакан ва чаканпӯшӣ ки ин моли мардуми кӯлоб аст ё хоси мардуми кӯлоб аст, дар байни занони мо ва модарони мо ин анъана шудааст. мо аз хурдӣ аз давраҳои кӯдакиамон ба чакану чакандӯзиам хел як меҳру муҳаббати самимӣ доштем, чун ин барои мо аз модарон чун мерос аст, модарони мо ки аз модарони худ аз бибиҳои мо омӯхта буданд ва ин аз байн то ҳол нарафтааст. ва мо аз он хушбахт ва сарфароз ҳастем ки асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат муҳтарам ҷаноби олӣ президенти мамлакати мо муҳтарам эмомалӣ раҳмон соли 2021-ро ҳамчун соли рушди сайёҳӣ, ҳунарҳои мардумӣ ва рушди деҳот эълон намуданд. мо занони деҳот боз ба ин касб ба ин ҳунармандӣ боз дилгарм шудем ва барои боз ҳам муаррифӣ намудани анамин ҳунарҳои қадимаи хеш бо кӯшишу ғайрати бештар намудем. пӯшокҳои миллии тоҷикии худмо китой остиндарозаки шурӯ бупӯшанд чикор мекунанд шилака агиранги либоси миллӣ ба занои тоҷики мо мезеба, албатта мезеба. ҳамиҷа арӯз шидем омадем ба синфи ҳаштуминам хеле хай бесаводем ака нахондем да хонданимон намондан дар вақтш. нами ҳамаи одамизод бояд бихонад ки чашмшӯй шавад. фарҳанги либоспӯшӣ дар деҳаи на балки дар деҳаи мо дар тамоми минтақаҳои шаҳри кӯлоб ки онҳо ба анамин чаканро бештар дӯст медоранд ва гуларӯсони мо бештар ба ин рӯ меоранд. чун мо ки ҳунарманд ҳастем дар ҳар як ҷашн маросимҳо барои мо дархост мекунанд барои тайёр намудани куртаҳои чакан ва мо аз дархости мизоҷонро ба инобат гирифта куртаҳои чаканро тайёр мекунем барои гуларӯсон. дар қатори куртаҳои чакан барои домодон тоқӣ тайёр мекунем, саллаҳои чакан тайёр мекунем ва барои гуларӯсон бошад дар бари анами куртаҳои чакан бо анами хел кокилҳое ки барои гуларӯсон хос аст тайёр мекунем. онҳоро дар рӯзи туяшон гулдухтарон ба бар мекунанд. Ё чаи ҷон ёд кунем рӯзора, рӯзои дароз шиштанако якҷора, рӯзои дароз хаёли ширин дора, рӯзора ёбем дигар наёбем шумора. афтои сари ағба меброя манам, духта ба суроғ ёча меброя манам. کوچه دیر سوزه بگوی دخترم در سنگوی دهنه ریخته جگرم در سنگوی دهنه ریخته جگرم میرزا اولیای دروازی وصفی وطنی خود کرد خوند است چنین شعر و
مهمان نوازی درواز میرزا اولای دروازی وصفی وطنی خود کرد خوندست چنین شعر و مهمان نوازی درواز خیک مو دروازی باید دروازی که میگه من چی دونم که تجوز الفپریشو کرایی من اکی خور خمج به سر سامو کرایی анамин нозбӯи шавҳар будани анамин зан дар анамун либоси ӯ муайян мешавад ё ки эҳё мегардад дар зебогии ӯ зебогии зан дар чи аст зебогии зан дар латофати ӯ дар суханронии ӯ дар муҳаббати ӯ ва дар ҳунари ӯ шояд анамин ҳунарам як ҳусни занро шояд дар назди шавҳар боз болотар гардонад аз ҳамин сабаб бояд зан дар қатори тарбиятгар будан дар қатори модар будан бояд рисолати аз ҳама асосии худ ки ин нисбати шавҳар зани меҳрубон буданро фаромӯш накунад ва барои мард як кадбонӯи хонадон будани худро фаромӯш накунад ан ҳамин аст зебогии зан латофати зан солҳои 80 ки мо хурд будем бибиҳои мо буданд ки синашон ба 80-90 буданд онҳо дар тани худ як либосе ба бар мекарданд ки куртаи гардӣ мегуфтем гардии ҳалил мегуфтанд то ҳол барои мо ҳастанд анамонҳо фарсуда шудагияна лекин то ҳол ҳастанд дар дасти мо аз ҳамин бибиҳомон барои мо мерос мондагӣ ҳастанд онҳоро пӯшида намешаваду лекин барои анамин намоишу барои анаму дидани анамонҳо мо як лаззат мебарем чӣ қадар маҳин ҳастанд шинам ҳастанд чӣ қадар либосҳоро мисол ба бар мекарданд бибиҳои мо шояд анаму тозагӣ анаму либосҳо буду шинамӣ анаму либосҳо буд ки умри дароз медиданд бемор намешуданд ана имрӯза ҷавонони мо бештар ба либос баъзеашон ба либосҳои бегонаро меоранд мепӯшанд мо модарон иро қадар ба худ қабул намекунем боз анами як ҷиҳати дигар ки модарони анами ки қишлоқ ҳастанд дар қишлоқ ҷойҳо мо вақти домодо ки меоянд анаму бо куртаи чаканд бо сарандози чаканд бо кокили арӯсӣ анами хеле либосҳоро мо ба бар мекунем бештар боз домодҳояму бо анаму пештар ки падарои мо мепӯшиданд бобоҳои мо мепӯшиданд ҷомаи беқасаб мегем анами хеле ҷомаҳои беқасаб мепӯшанд рӯ намеорад ба хони ҳеҷ кас соҳибҳунар боғбон ризқи худ аз пушти гулистон мехӯрад боз ба мо таҳлил мекарданд ки ҳамин касе ки ҳунарманд аст мисол соҳиби касб аст ӯ ҳеҷгоҳ хор намешавад дастархони худаш пур аз нозу неъмат асту ризқи рӯзии ӯ фаровон асту мехӯрад ҳамин курпачае ки озир апай санги мо духтар истодааст барои набираш амира ман худам тасвир кардагиам ира курпачаи пеши пои домод мегем пеши тахти домод вақти домод ба хонаи арӯс меяд мо анами хел курпачаҳоро тайёр мекунему пояндози анами домод мекунем ва барои боз анами домодо анами хел чиёр медузем тайёр мекунем анами тоқира бо мо як анъанае буд ки ира мо тупакча мегем тупакча агар ки кокилои мо чиёи мо тупакча надошта бошад тоқиёи мо ами оқадар зеб надоранд баъд барои анами тоқиёмон мо барои ами домодое ки ба хонаи мо меянд мо боз анами хел ба тоқиёмон тупакча тайёр мекунем ҳозир ман як таямро тайёр карда нишон метавам ки бо чӣ қадар зебо мебирояд тоҷикона мепӯшем ин хаяк аз мӯҳои мард мо сар мекунем вақте ки фасли баҳор меояд баҳор худ як арӯси сол аст фасли зебои табиат аст бо иди модарон бо иди наврӯзи хуҷастапай талъаманд якҷо меоянд ана ба омади анами фасли баҳор мо либосҳои тоҷикона либосҳои мисол баҳорӣ зебо
توجیکانه به بر میکنیم. باز به گل دختران هم خیلی توصیه میتیم که خیلی لباس ها را پوشن به مثل بهار خیلی شکوفان باشن، بیشکفن. انا خیلی با ما به توقیمون پاک تیار میکنیم که وقتی در سرشون داماده بمونن امی باز زیباتر نمایان شود، زیبایی خود گم نکنه. کس به قشلاق شما مهمان شود، خوش دماغ از باغ و از بستان شود، از سعادت هایتان شادان شود، از سعادت هایتان شادان شود، شادان شود، شادان شود. اینقدر زیباست قشلاق شما، سکلی دل هاست قشلاق شما. آب شیرین از در جوی شما، لطف و احسان از در کوی شما، روشنایی بارد از روی شما، روشنایی بارد از روی شما، روی شما، روی شما. اینقدر زیباست قشلاق شما، سقلی دل هاست قشلاق شما. فارم آواز رسد از کوچه باغ، دل کند رخسار زیبا را سراغ. یاری ما هرگز نبیند درد و داغ، یاری ما هرگز نبیند درد و داغ، ای درد و داغ، ای درد و داغ. اینقدر زیباست قشلاق شما، سقلی دل هاست قشلاق شما.